تن تا الف دو زبر تن تن تا نون زبر تن تن تا دو زیر تن تن تا نون زیر تن تن تا دو پیش تن تن تا نون پیش تن دن دال الف زبر دن دن دال نون زبر دن دن دال دو زیر دن دن دال نون زیر دن دن دال دو پیش دن دن دال نون پیش دن طن طا الف دو زبر طن طن طا نون زبر طن طن طا دو زر طن طن طا نون زر طن طن طا دو پیش طن طن طا نون پیش طن جن جیم الف دو زبر جن جن جیم نون زبر جن جن جیم دو زر جن جن جیم نون زر جن جن جیم دو پیش جن جن جیم نون پیش جن ضن ضاد الف دو زبر ضن ضن ضاد نون زبر ضن ضن ضاد دو زر ضن ضن ضاد نون زر ضن ضن ضاد دو پیش ضن ضن ضاد نون پیش ضن بلدن با زبر با لام زبر لا بلا دال الف دو زبر دن بلدن آمینن حمزہ کھڑا زبر آ میم زیر می آمی نون الف دو زبر نن آمینن قولاً قاف واو زبر قو لام الف دو زبر لن قولا فصبر جمیل فا زبر فا صاد با زبر صب فصب را دو پشرن فصبر جیم زبر جا فصبر جا میم یا زیر می فصبر جمیل لام دو پیش لن فصبر جمیل نسکن نون پیش نو سین پیش سو نسو کاف دو زرکن نسکن کن کاف نون پیش کن فمن فا زبر فا میم نون زبر من فمن ہدن ہا پیش ہو دال دو زبر دن ہدن ہارن ہا الف زبر ہا را دو زرن ہارن بخسن با خا زبر بخ سین دو زیر سن بخسن صعیدا زلقا صاد زبر ص عین یا زیر عی صعی دال الف دو زبر دن سعیدا زا زبر ز صعیدا ز لام زبر لا سعیدا زلا قاف الف دو زبر قن
صعيدا زلقا بأس شديد با الف زبر با سین دو زیر سن بأس شین زبر ش بأس ش دال یا زیر دی بأس شدید دال دو زیر دن بأس شدید جدید جیم زبر ج دال یا زیر دی جدی دال دو زیر دن جدید ثقیلا ثا زبر ثا قاف یا زیر قی ثقی لام الف دو زبر لن ثقیلا علیم عین زبر ع لام یا زیر لی علی میم دو پیش من علی